مركان مركا قبضي مقاحدي ريمبر انتي هور مركان ستقالي ويل مقاحدي ولا يقعيري قبر نندول بهانتا يا قبر عبد عيسى اسقبا قرقو دان شوقي شري هدنا رير كلان لشوقي شري مركا مركي ان قبلي وشي وان بسكودي مركا قبلها ان هدان كله هو على يسوق بصدي ايجا قرقو سوق ايجالين ايانو رير كلان لشوقي ما ديكر على يسوق بصدي ننكن نوحان كويري إقار هاي الشيغي ننكن نختار كهاي إقارن باكويري هاي الشيغيني بكوز أريح ديلا يقبسالة عام با نقونا يا أول دوي جريبا أدون كالكعين ننقو قرسنا يا ملاهان عام با نقونا يا حلي قاس عام با نقونا سوالووشا كيسنا يا ناكتا إذا ماشي أنشاس تسهلي لها أو نمان كلا إيحر حيري لها أو وليبا نمان كوي كوي دينا يا ناس ديال ووغل إسلاحان كان نمان لتشوغي أوكيكو غلي ويقص لي نوكي وريسنا يا نمانكو نمانكو ضي marka waxaan sheegay waxaan ku raadday gabadha aan lahayd ka war anigu waligaa afkayga ku cambaxa marka waxa dhacday in maantaas marka waxaan go'aansaday ninka ugu horeeyay waxa wiilkii adeerkiisoo business manager marka adeerkiis marka waxa waa business man uu haystaa dukaan buu haystaa waxaan u baahanahay islaanka u tagay lacag marka reerki ala joogay inay ugu shaqeeystaan bay rabaan jikada ugu jiray rabaan anigana I'm so hurt ilma badan ba reerku haystaan ilmahan uu hagaajiya you know like I'm so crying inside gudahan kooyaya maalintii dambe marka ninkan adeeg banka soo gataa waa wiil shabeed kamid adeerkooda wuxuu sameeyaa marka soo shukaansadaa marka meesha qasnada gudaha qasna ji waay dukaan weyn waay oo taajir lacagta saduu saas u buuxdo waay ana aqaan ninkii waxaan go'aansaday ninkan lacag aan ka qaato ciise maxamed because wiilka adeerkiisa soo qabsaday ma uma la sheegin ma anta u galay inta wiilkiisa saasan barida de you know no la qafiya qatalata wala bila no la qafiya macaan ba ta wala bila bisinda waxa ugu dhuftay ha walaal bisinda inta qaalada kaalay u dhay qaalada inta u gala madax siiyay lacagtii hoosaan ka daldasho ma garatay oo daayro waagaasna madax ma jiray waawayn baawa ma jirtay hadii dambeen digu la jaa baawa ايوه ريفاتي يا بجرتك والله يعني قصر انا قاعد اشغل مرقع منك شقا كسعود مرك واحد حسست مرفش وين وانكم مرك ساس وتاغي هاي هوس ودن لعقتي يا علابتي بغاشا كو جيره ميسا سالو كو جيره مرك افا وي ماري وحزورا لفتا كوس السوق السوق والله سو غل السوق السوق انا دولارك انا دولارك انا دولارك والله دايرو انا قوان دمبين انا دولارك دمبين انا لعقت دولارك انا دولار بان ارورسان يا لعقت دولارك وحان اسقوه انا مضح يا لعق ارورس واسلت كي ماك سالت كاس واسلت كي 2000 2000 ما دام وخصمتي هي او دكان دند اوهايو وو الاوي لعق مش انه طالو او دولار وو الاوي لعق دور بقول دولار انا جاب قشت كنت غانغست نين كان ما وحي الاوي لعقتي وا الاوي نمانك عقلي الصوماليد كسكو الى عقلي مالكو كغلي هي ما كولاي هاي نمانك عقلي الى بالكو كغلي وا وخاس وا وانا برتان صدقود مركا ويسو وعي لعقتي وتبي مركا مركان بحب لعقتي تبي dad buu isoo diray oo igu waca dukaanka ma tagi kara igu waca
مركانو إما حتى سنستاج قبلنا صوت حاجة سنستاج ما هي الحتي ما غلط ما ماشى الله ما أقول قف كلا ينو قلو غير كدكان كلام وياني ماشى قف كلا وحن كويري ولا الله هدي أنا قال وحي وأكو قبصرة يا حبسي أنا كاد دعويني ويبوتي وحن كوي ولا الله هدي هذه دعوي اسم محن كقبرني ما رفش كغوست اسم محن كقبرني هيه وين شجع أنا أنا ملح كسينا شجع هيه مركي الدم إلى يا ببلاي وقها بار بلاي يكون نفسه عرق اللوقة العقد السي قال إيشو عرق قال قال وحن قصينا يا ملاك ويلك أدرت أطهي ويلك أدرت أطهي وباي سوق في صدي ويلو كم ذي هاي مقدوا أوقات أنا الغدها إيش مركز ومجال هذا مركز مركز إسلام كان لب الصناعي وحن كعب صنع إلا يقبطه وابحي madaxtooyada dusheeda hotel yaalay hotel yaalan deegaan markuu hotel yaalay naaga lacag wada taana qolkana kaba bixi jirin because waxaan ka cabsanaa inay ninka inuu qabto oo idilan ka cabsado magar waa ku dilayaa way weeri lacag fiican waa wata islaanka u tagay islaana waxaan ku dhaadeero macaan saana la ii galay islaan maxamed wuxuu weeraad adeero keenso dadkaaga keenso adeero waxaan ku yiri dadkayga hadaan keensado aniga caana noqonaya ma rabo in la ogaado dhibaatooyada boss ina isisan way ina isisan way waxaan leeyahay thank you so much walaalayaan boss ina isisan way waana ina lacag isisan nimankaas wada adan qeyr hebel qeyr ree islaam qol kasta ku jirta ee nimankan marka ani magtayda idin ku leeyahay ma fahmt andan wuxuu ugu dhahayn maya waxba kuma siin karo waa ina dadka ka keensato ana oo sheegay dad ma keensanayaan ku jiraa waxa diya wadaan isiiye marka mana rabo in loo gaado لعن يارو يسيء مركب أذاك أولي بجيب كيسة قف كلام أسرع جيب كيسة يجي سيء سلام الله ونحري الله ونحري الله سلام محمد الله مم الله ونحري كنا ذي سلام محمد رادي سوى عفرينا ما ب ب معناها جروي يعني ما جروي سيني هذا المكتة على بحرية ما قالك سيني سيد أسام مركب أنا جو شيء كده ما أنت هالكاسة شو جيسة أنت ما أنت على قبل عام وحن قاعد صدق ما كنا وحقصو that's why أنا قرص okay أنا سأل أبوي أنا كاسة الجو هذا بوش ريا لكن واحد أنا سؤال شيء يقول لك أما سوي لودلو نمبر التاسع وديدي نمبر تونا وحنا وديدي أنا كشرفت إذا إن لو عياره ولا إسكول عيا قبلها ولا إسكول إنشر واجا قبلها ولا إسكول إنشر ما فهمت ولا إسكول إنشر أوكي قالوا من رمزي قبلها اسمه تملوك في صنع مثل عمر بحمود كده كيما هذا دول كيما دول هذا كيما هذا يلا في صنع ما يحد ما يحد ما يواجا سوى عيال dad okay shaqo ku haya waagaas ilmaha yararka dhalinyarada way waxa waxa sabaynaya meel kasta way joogaa dhalinyarada laakiin isaamar kusujir waagaas isaamar kusujir dhul gabar kasta way kufsan jiray you know why gabar ay afin jireen malahan because gabdhu may hal karin gabdhu may hal jirin gabdhu badan ba la geysan jiray qabsan jireen gabdhu ma hal jirin gabdhu way cabsarayaan taas waa baa kufsan umar naay ma jirin umar ahaan maaha umar ahaan bas maahayn gabdhaha dhan baa la kufsada meel kasta lagu kufsada muqdisho lagu kufsada gaalkacay lagu kufsada garow lagu kufsada argeysa lagu kufsada baladweyna lagu kufsada gabdhaha ayaga anaga qabiil ma lihin meel kasta lagu dhibaateeyaa ilmaha nugu dayacdaan fiiri ilmaha nugu dayacdaan waadna kufsataan waadna meherkayaga nama siisaan oo gabadhaad maanta meherkeeda siisaan malahan markaad waxa waaye wadanki idinka naga burburiseen wadankii waad naga burburiseen xaq nama siisaan waxaas kaloo kaaga daran waad nacay hadaran haddana annagii baaban nin annagoo nimankii annagoo nimankii nagu yaraadeen oo hadda anigu rag badan baa ii dhiman boqol inaan gaarsiiya raba rag badan inaan guursadaa raba haday boqol ka badan yihiin naag adag I'm not going to be able to do it. because aniga dhan jirkayga korka waan ka qurux badanahay laakiin jirkaygu guduhu ka foolxun yahay tooreya meel kasto uga yaala
صونين كاستمر كوي خاويو أو كرك أي عرق أسمع أبو عبسان عايز ما مدفع بقصور ده عمله موريان بالي مودن ما بعرفته حلي بالك so reason كأبوه نمن كوي disrespect كريان by the time أو نينكو إلى راح يستو أو نلاش يوم عسيو مركو شير كي يغفيريو وحوي ده هي هذا واحد يسكت ده يعني مكو واحد واحد يسكت ده أنا يقبض صدام يعني مكو يسكت ده يعني أنا يكنترولان أو أن you know شيء وشيل عسلا ده because أنا ناق أذك بان هاي إن هن كي يكتبيان بيسكت ده يعني مركو واحد يقول هاي نايا باي وكو خراب كيله يعني نمن بضل بس يقسم أورام بضل يقسم سومالي ويقسم كي حوالي يقسم كي بقلب يقسم كي محل ده عمر محمد ميدا يقسم every نين مركو كرك يا أركب نايا هدي أكو جورسنا سانة ده أكتهاي أني كأسحان بنكو جلاي ما دام أسحان كوك جلاي أسحان كي هكذا درقف كبرس دم الحين you understand by the time أنا ركك بحيان وياي أو يعني مركا أنا ركك كسي ك أنا ركك والله كستان وياي نسرس وكده كده يا مقرط على أصلك الله ربا شركيك شركيك إنا هكذا سدان ربا وحن ربا إنا إجا عاوسان ولا هكذا شكرا عفواتكم بحنا مردم بس وبرا رجيو عباي سنة يا نوكليرك إذا ما ضرشك رجيو عباي سنة baasoo markaas wuxuu leeyahay dib dambe hadduu ku dhagtay u sheegay hadduu dib dambe ninku haweesto hadduu dib dambe ninku la hadlo hadaan sharaftaada ku ciyaarin hadaan saa kugu sameeyin ani markaa wasaanta inaa kala qaado waxa arkay ninki horo crashkayga nin dheer oo luqun dheer abdu qadir maal dhijir waxaan ka aqaan dheer oo luqun dheer oo saameysho u taarano oo isa igu soo foorsanaya arkay moogta crashkayga horaba cabayay beelka ma faham ay ani markaa waxaan dhayo أنا أدمو كويستان كلام كويستان كوير. هاي. أنا أديكو أكسيدنت أنا أيوة إما ذكرنا كويستان كوير كان حافظ فوق الدقن يا مركب ماشي من ذكره. هاي. حافظ فوق الدقن كان ماشي من ذكره أنا كلام كويستان أنا كقوم بهيستان بو. هاي. مركب مركب سبحان الله لوك أصل لا من ذكر لو حان كوير أنا كشرف طايق عيار سبحان طان كوير. أدان شرف لا هين بان كوير هذا وأنا شرف لا هين وأنا فاليو لا هين سدد نين اسم حمد ماسيل كي كمان تا أروري لا يبان كوير أنا إذا عبسينا يا كوير أبين يا وقين يا ولكن يا حتى ويلكينا سارة يا بان كوير بلان بان إذا قاضي بلان تا أنا ما أنت فاليو وبلمي أن قاضي وان وعيسى محمد إيس نمر عيسى محمد أن سماه وقحيره إيه أو يرى ويجينا شل حتى يسوي عينا نشيج بيوين بيفن سماه سماه وقحيره أي قدر سماه سمادة أغحر سو مالن تاسا وحان بلان قاضي مالن تاسا وحان بلان قاضي هدام بماشان نولول أغبحوه إنان كأذيكتو رقا كس إنان عيسى محمود دم بكأذيكتو بلان ما انتاسا أغقاضي nobody knows مركا وحان سمييي مركا رقي سيئو إدل الكو إساس نبع فير قاع هوس كسي كل ذا مب أنت نم فورا يا مركو إنك استيقظ بيه هذا أنا كله ويجو شوي مركو أوركو ويجو مغني يا مركز مركو حنون حنون بندري مي ودربي سار كمان أورك قاعد أورك ويجو مغني أنا هو بوك بانقرة أسوق إنجليزي أنا ساب برودكاست يادونك سفري سنة يا I'm telling you true this is Somali broadcast broadcast but one day I'm gonna come to the English did ذاتكو هلايا did بعيد دامي عيسى محمود did ذاتكو هلايا بنداوي يا داوي ربا إن شاء الله ما فهمت مركو واحد عضي نيان كي مركو يدل مركو إيجاد لما يستن بسيلك واحد إيجاد قرأ أفك اللي بعال عمبرك بعالك أنا محكمة ده قاعد أفك داير باياوي داي موسى يا أبا مخلص داير باياوي بيوحي يبحيين بيوحي يبحيين عيد يد لا يحب يبحيين بسنك برتينو إيجاد طيان إيه إيجاد إيجتين بإيجاد طيان واحد إيجاد درن ماذا حو يدل بشنتو يدل عشان طاي ماذا حو حنونية بودادة إذا وحوا إكليها إيقا قراعين ننكو كليو إيقا قراعين ننكا استمركو إيقا قعوا إيقا قراعين كل قوند بيوه هذا نبوا إيقو شبين ونن متشيرو حتى اسمي ديهن قبضوا حنون إنا وكان disgusting بعبرتا نعاد بايدن الشيء بعبرتا سيلكا أنا غوصقين سيلكا إيقا وصقين مقرد إيسا محمو سيلكا إيقا وصقين عمبركا إيقا وصقين هدهيس إيقا مقعيسين والله بهم إذن شيء الدنيا ده قوشيس بان هوستا كسينا يا قروو هدهان أول ما أنت قروو نم قوشيس داد بضم أقبابا والله دينا إيقا حالمر واحد على أبو كل قوض وإيقو الشبين وصقوض أوف أرهي أرك سباق قوض أرك أخص ماذا حوران ماشي يا كاكاعي نمبا أوتاق مركا نمبا أوتاق نخترب oo hadda kor bishinta ciise maxamed gabdhaha ciise maxamed oo isdagaalnay ba bishinta kor ugu dhuftay saas oo kale marka bishinta dhinacaan ay u dhuftay asagana dhinacaas way ugu dhuftay taas way bishinta dadku waxay ugu dhayn bishintaada way dildilacda faasilay marso because bishinta ay damage badan ba soo gaartay taas way bishinta qolof u kicisa markasta because bishinta ciise maxamed bay ku maqantaa
That's why بيشنت اسم عمدو مغطى بيشنت اي سارن وابا فيك بو تايدي هورس وقذا مركا واحد عضا ابو معاني وان كعاي ويلكي وهوري يقول او كقرا عي الباب كنختار كنختار كحتى اساقا ماذا فكر بوها اساقا قبي يسو او ارتبلو احاب ماذا فكر بوها اساقا قبي يسو انو يقول لا ادر صدو ربي او يقبسن ربي هاتكوار مقرتين مردن بو يقبسن ربي كيا او تغي سوحو دا نوا سو دركتي نوا حاسو نمبق نوا سو ليبانتي نما واحد صار ناس واقف صلي مسقط شاق علي بالكي أسكت صو عمبركي أسكت صو نقي وأسكت صو هجات شيء بشنتي ويجا طلعي نم في عم بشنتي سيف عم بطلع بشنتي ويجا قط بيجي